ما يفوق من 4000 مخطوط. Près de 4000 ouvrages, plusieurs fois centenaires, sont compilés, de toutes sortes. Des Corans, des recueils de hadiths ou de poésie, mais également des écrits portant sur la médecine, la pharmacopée, l'astronomie ou encore les mathématiques. Le climat chaud et sec de la région est idéal pour la conservation de ces manuscrits, transmis de génération en génération, et dont certains avoisinent le millénaire d'ancienneté. هذا هو أقدم مخطوط اللي مكتوب على ريق الغزال، مكتوب في 483 هجرية، وجا به سيدي محمد بن ناصر من قرطبة من الأندلس. هذا عبارة عن قرآن كريم، وهذا عبارة عن موطأ إمام مالك بن أنس. وكاين كذلك مجموعة ديال العلوم في الطب، في التنجيم، في اللغة، في الرياضيات، في التصوف، في الحديث، في البلاغة، التركية والعربية، السيرة النبوية، طب الأعشاب. هذا صحيح الإمام مسلم وهو بخط مغربي. كذلك هناك صحيح الإمام البخاري، حتى هو عنده 400 سنة، 4 القرون، وما يميز هذا المخطوط أن اسم الجلالة، اسم الله، كلها مكتوبة بماء الذهب. الله كلها مكتوبة بماء الذهب. هناك مخطوط كذلك يتحدث في تاريخ مصر، كما تنشوفوه هنا خريطة ديال النيل. هناك كذلك منظومة في علم الفلك، هذو الأبراج وهذو الكواكب وهذا النظام الشمسي في القرن 17 الميلادي 11 الهجري. Dans la pièce d'à côté, des étudiants font vivre ces traces du passé en consultant dès qu'ils le peuvent le contenu de ces armoires vitrées. Avoir une telle source d'écrits anciens à disposition est une aubaine pour ces étudiants en sciences islamiques. السلام عليكم. شنو كتب لي درتي؟ جيب لنا تفسير الجلالين. تفسير الجلالين أستاذ. شنو كتب لي قلت لي نجيب لك؟ موطأ إمام مالك. Rachid, le conservateur de la bibliothèque, prend soin de perpétuer l'une des vocations de l'endroit. Diffuser le savoir. Les ouvrages sont précieusement gardés, mais restent consultables sur place pour qui veut profiter de ces pièces historiques qui font la renommée de Temgrut. كنجيو الخزانة الناصرية الاستفادة من الكتب القيمة اللي فيها والمخطوطات، لأنها نادرة، ما كاينه حتى شي بلاصة أخرى، كاينه في المنطقة اللي هنا تمكروت، وكتجمعوا كاع الطلبة كاملين، ماشي غير أبناء المنطقة، كيجيو الناس ديال الشمال، الغرب، من جميع أنحاء المغرب وحتى خارج المغرب. طلبة بزاف ديال العراق، دول أخرين كيجيو حتى لهنايا. هاد الكتب ما كاينين حتى شي بلاصة أخرى. الناس ديال السعودية كتبحث هنايا، سوريا، بزاف ديال الدول، دمشق، بزاف الطلبه كيجيو هنايا باستمرار باش يجيو يستافدوا الحمد لله هنايا، والحمد لله حنا كنفتخروا بهذا الكنز ديال بلادنا ديال تمكروت. Un patrimoine qui n'a pas toujours été simple de préserver. Certaines mémoires vivantes peuvent en témoigner. Au fil des siècles, les manuscrits ont parfois été cachés d'ennemis en quête de butin, sauvés in extremis d'inondations dues aux intempéries, ou encore éparpillés pour les mettre à l'abri de gens peu scrupuleux. Jusqu'à l'indépendance, où Sa Majesté Feu Mohamed V décida que le moment de dévoiler le trésor au grand jour était venu. حيت كان الخزانة الجزائرية السعودية ما تيوليهم الخزانة الكبيرة، تيوليهم واحد الخزانة في الضريح ديال الحديث البخاري والشفاء والكديع تسميتو. أولا
تيقول لهم ها اللي كان في الخزانة والخزانة حبارة عم تيولوها بحال السي عبد السلام الناصري هذا. أولا شكون اللي سميتو محمد الخامس رحمه الله هو اللي جا هنا في 58 وداو لي الخزانة هنا كلمة الخزانة ما بقات في داخل الزاوية وداو لي فواحد الرياض هنا كلمة الرياض وجات محمد الخامس قال لهم شي عطا الله قال لي مزال قال لي خرجنا نشوفوا عباد الله وخرجنا من الخزانة ثلاثة الأقسام ديال الخزانة كانوا غير في العود ماشي هادو الاستراتيجيين غير العود والعود ما فيه جيش ما فيه والو غير الطرمات ناصري سي دهبي سي مصطفى سي الشيخ أدوار سي عبد السلام الناصري سي يوسف. Depuis le XVIIe siècle, ces œuvres calligraphiées d'or, au brou de noix, de safran ou de henné font la fierté des habitants de la région. Un patrimoine un temps jalousement gardé